شولے کٹنے کو بہادری کو اکل مند ہے، جتنے جو شولا نکلے نا وہ مولوی نہیں کوئی انار ہو سکتا ہے، اچنان والا کچھ نہیں ہو سکتا، کوئی ہوائی ہو سکتا ہے یا کوئی اس قسم کی شاید ہو سکتا ہے، خطیب تو ہو ہی نہیں سکتا۔ خدا میں سلام کرنا ایسے لوگوں کو جنہیں جدو کی امن کی گل کی، کیا تمہیں پتا نہیں ہونا چاہیے کہ اصل گھر کیں رہنا تو باہر کیں رہنا؟ افسوس کی گل ہے کہ بندہ ساری زندگی حضرت علی کی شجاعت ساکر کو سنے تو کتے تو ڈرتا باہر نہ نکلے، ذکر سننا ہوندی ہے تو پردہ نہیں کرتی، وہ جڑا شفیع دا سر سجدے وچ کٹیا جائے تے اونچی اونچی روندا ہے تے آپ سجدہ نہیں کرتا، وہ یار کوئی اپنی ذات تے بھی اثر ہونا چاہیے یا نہیں؟ میرے عزیز دوستو جی شولا بیان نے، کیونکہ شولا پرا نو جاندا ہے اپنے ہاتھ نہیں ہونا، اپنے ہاتھ تاں آوے کہ بندہ آپ بھی سوچے تھے اسی نہ شمشیر بے نیام نہ شولا بیان۔ تارک میر صاحب بیمار نہیں، خالق کائنات انہوں نے شفائے کامل آتے ہیں، ایسے بندے جڑے کم از کم اثر رکھتے ہیں پڑھیا لکھا لوگوں میں، تمہیں پتا جب پڑھیا لکھا لوگوں میں اثر رکھے نا وہ جہل کوئی اثر نہیں۔ امیر المومنین علیہ السلام فرماتے ہیں میرے پیر علی، لوگ ایسے ہیں جس چیز کو نہیں جانتے اس کے دشمن ہو جاتے، لوگ جس کو نہیں جانتے اس کا دشمن ہو جاتے ہیں۔ میں سمجھنا کیوں نہ کہ پہلا قتل ہویا اس گل تو وہ گل نو لب جانا بڑا ضروری ہے، اور مسلک نہیں نا مذہب، اصل گل یہ کہ روڑا ایتھے ہاتھ بننا تو ایتھے بننا، ایتھوں بننا نہیں نظریے دا روڑا، جڑا ایتھے بنتا ہے اس کو نظریات ہور نے، ایتھے ہور نے، ایتھے ہور نے، یہ نظریہ کربلا تو شروع نہیں ہویا، کربلا خومے قدیر تو شروع بھی نہیں ہویا، یہ جدو دنیا شروع ہوئی ہے نظریہ شروع ہوئے۔ وہ سنو جی یہ دونوں بھرا لڑے نے کہ نہیں، ایک قتل کرنے والا ہے کہ نہیں، دوجا قتل ہونے والا ہے کہ نہیں؟ اللہ کا فرما تھا آدم کے پتروں کی کہانی اپنی امت نو سنا، کیوں سنا؟ کوئی درس ہے نا بچ، وہ کبھی سبق ہے نا جی، یہ تو مطلب پہلا سبق تو یہ کہ اللہ نے ایک جنت چ بھیج دیتا تو نبی کا پتر نو، دوجے نو جہنم ہی بھیج دیتا تو نبی کا پتر نو، تے ماں بھی وکھری وکھری نہیں، ماں بھی ایک ہی، پر کئی بار ماں زیادہ ہوندی نے باپ ایک ہوں، اتنے ماں بھی ایک ہے پیو بھی ایک ہے، ایک جنتی ہے تو ایک جہنمی ہے، کی اللہ تینو درس دیتا؟ جڑا پہلا میں سبق پچھوں لیا نا وہ تینو میں دسا ملا، اللہ علیم بذات صدور اور انی اعلم ما لا تعلمون دا مصداق، اللہ جانتا سی کہ کسے دور وچ ظالم دی حمایت وچ بندیاں دلائل تلاش کرنے نے، ظالم دی حمایت وچ لوکاں دلائل تلاش کرنے نے، تے لوکاں آکھنا یزید جویں دا وی ہے سی بھڑا ہی سی بھڑا ہی، اے صحیح وچوں کڈ ہے ہی بھڑا سی، کئی وچوں گنجائش کر دے چلو بھڑا ہی سی، زندہ باد ساری وارداتا نو جان دیا بجھ دیا، وہ شراب نو جان دیا بجھ دیا، علماء دی توہین کرتا سی، وہ بندر کے سر سے پگا بن کے آتا سی عالم ہے، جیڑا علماء دی توہین کرے وہی یزید ہے، سنت دے ہون یا شیعہ دے ہون یا دیوبندیاں دے ہون، علماء دی توہین کرن والا یزید ہے، اے جڑیاں جڑیاں شرارتیں کرتا سی ساری بندیاں نو یاد نے، تے پھر پتہ نہیں کیوں کس وجہ تو کسے پرانے تعلق دی وجہ تو تسی غور نہیں نہ فرما رہے ہیں، اے کئی منڈے پیڑے نکل پیندے نے تے لوگ کی آندے نے تو ایندے پیچھے کیوں آئے ہیں، اوہ آندا میں پیدا پیو میرا یار سی، یزید دی حمایت کرنے والے وہ پیو دی وجہ تو کرتے ہیں یا وہ دادے پردادے دی وجہ تو کرتے ہیں، یہ میں پتہ نہیں لگا، ہوں جا اللہ نے مات مار دیتی ہے، اللہ نے سب
ਕੋਲੋਂ ਦੁਹਰਾਇਆ ਕਿ ਮੈਂ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਜਨਮ ਹੀ ਸੁੱਟਿਆ ਕਿਉਂ? ਲੋਕਾਂ ਇਹ ਤਲਾਸ਼ ਕਰ ਲੈਣ ਦਲਾਇਲ ਝੂਠੇ ਕਿ ਜਿਵੇਂ ਦਾ ਵੀ ਹੈ ਸੀ ਭੈੜਾ ਸੀ, ਯਜ਼ੀਦ ਸ਼ਰਾਬੀ ਸੀ, ਯਜ਼ੀਦ ਜਿਵੇਂ ਦਾ ਵੀ ਹੈ ਸੀ। ਚਲੋ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ, ਸਹਾਬੀ ਦਾ ਬੇਟਾ ਤੇ ਹੈ ਸੀ ਨਾ। ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਦੱਸ ਦਿੱਤਾ ਜਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਮੈਂ ਤੇ ਨਬੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਨਹੀਂ ਬਖਸ਼ਦਾ ਸਹਾਬੀ ਦਾ। ਬੱਚੇ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਕਿ ਜਿਹੜੀ ਕਿਤਾਬ ਪਿਆ ਪੜ੍ਹਦਾ ਉਹ ਟੀਚਰ ਕੋਲੋਂ ਪੜ੍ਹੇ, ਆਪ ਪੜ੍ਹੀਏ ਤੇ ਸਕੂਲ ਨੂੰ ਸਜੂਲ ਪੜ੍ਹੀ ਦੇ। ਬੈਠਾ ਛੇਵੀਂ ਸੱਤਵੀਂ ਤੱਕ ਪੜ੍ਹਿਆ ਦਿਓ ਬੰਦੇ ਹੋ, ਬੀਏ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਕੀ ਹੋ ਗਿਆ? ਮੈਂ ਪਿਆ ਨਾ ਐਸ ਸੀ ਐਚ ਡਬਲ ਓ ਐਲ, ਸੀ ਐਚ ਜਿੱਥੇ ਆਉਂਦਾ ਕਾਹਦੀ ਆਵਾਜ਼ ਦਿੰਦਾ? ਛੇ ਦੀ। ਤੇ ਸਚੂਲ ਕਿਉਂ ਨੀ ਆਉਂਦੇ? ਟੀਚਰ ਨਹੀਂ ਨਾ ਆਖਣ ਦਿੰਦਾ, ਟੀਚਰ ਨਹੀਂ ਨਾ ਆਖਣ ਦਿੰਦਾ। ਜੇ ਟੀਚਰ ਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਬਾਲਾ ਸਚੂਲ ਪੜ੍ਹਨਾ ਸੀ ਨਾ, ਬੋਲੋ ਬੋਲੋ ਪੜ੍ਹਨਾ ਸੀ ਨਾ, ਫਿਰ ਨਹੀਂ ਨਾ ਕਿਤਾਬ ਕਾਫੀ। ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਪਿੱਛੇ ਆਦਮ ਦੀ ਵੀ ਕੋਈ ਨੀ ਸੀ, ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਪਿੱਛੇ ਹਜ਼ਰਤ ਹਵਾ ਦੀ ਵੀ ਕੋਈ ਨੀ ਸੀ, ਨਾ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੀ ਕੋਈ ਫੁੱਫੀ ਸੀ, ਨਾ ਇਹਨਾਂ ਬੱਚਿਆਂ ਦੀ ਕੋਈ ਖਾਲਾ ਸੀ। ਗੱਲ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਤੇ ਉਦੋਂ ਆਪਸ ਹੀ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ ਭੈਣ ਭਰਾ, ਤੇ ਉਦੋਂ ਜਾਇਜ਼ ਸੀ। ਇਹ ਲਿਖੇ ਹੈ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਇਤਿਆਦ ਕਰਦੇ ਸਨ, ਕਹਿੰਦੇ ਇਕੱਠੇ ਦੋ ਭੈਣ ਭਰਾ ਪੈਦਾ ਹੁੰਦੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਦਾ ਆਪਸ 'ਚ ਨਹੀਂ ਸਨ ਕਰਦੇ, ਉਹ ਜਿਹੜੇ ਪਹਿਲਾਂ ਹੁੰਦੇ ਸਨ ਤੇ ਜਿਹੜੇ ਬਾਅਦ 'ਚ ਹੁੰਦੇ ਸਨ। ਇੱਥੋਂ ਬੇਟਾ ਲੈ ਕੇ ਇਸ ਬੇਟੀ ਨਾਲ, ਇੱਥੋਂ ਬੇਟੀ ਲੈ ਕੇ ਇਸ ਬੇਟੇ ਨਾਲ, ਇਹ ਕੁਰਾਨ ਹੀ ਆ ਕੇ ਫੋਟੋ ਬਣਾ ਲੈ, ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਵਟਸਐਪ ਕਰਦੇ। ਇਹ ਸ਼ਾਹ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਮੁਹੱਦਸ ਦਿਲਵੀ ਸਾਹਿਬ ਨੇ ਦਿੱਤੀ ਤਸ਼ਰੀਹ ਲਿਖੀ, ਇਹ ਇੰਨਾ ਕੁ ਸਿਰਫ ਫੋਟੋ ਬਣਾ ਲੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਸ ਵਕਤ ਇਹ ਰਵਾ ਥਾ, ਜਾਇਜ਼ ਥਾ, ਬਹਿਣ ਭਾਈ ਦਾ ਹੋ ਜਾਤਾ ਥਾ। ਉਹ ਲੜੇ ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਨੀ, ਉਹ ਆਉਂਦਾ ਸੀ ਮੈਚ ਭੈਣ ਨਾਲ ਕਰਾਉਣਾ, ਉਹ ਆਉਂਦਾ ਸੀ ਮੈਚ ਭੈਣ ਨਾਲ ਕਰਾਉਣਾ। ਉਹ ਫਿਰ ਅੱਲਾ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਕੁਰਬਾਨੀਆਂ ਰੱਖੋ, ਪਤਾ ਲੱਗ ਜਾ ਕਿਹੜਾ ਬਿਹਤਰ ਹੈ। ਇਹ ਲੜਾਈ ਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਭੈਣ ਨਾਲ ਨਿਕਾਹ ਕਰਾਉਣ ਸੀ। ਥੱਲੇ ਲਿਖਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਇਤਿਆਦ ਕਰਦੇ ਸਨ, ਕੀ ਇਤਿਆਦ ਕਰਦੇ ਸਨ? ਕਹਿੰਦੇ ਇਕੱਠੇ ਦੋ ਭੈਣ ਭਰਾ ਪੈਦਾ ਹੁੰਦੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਨਹੀਂ ਸਨ ਕਰਦੇ, ਜਿਹੜੇ ਮਗਰੋਂ ਦੋ ਹੁੰਦੇ ਸਨ, ਇੱਥੋਂ ਬੱਚੀ ਲੈ ਕੇ ਉਸ ਬੱਚੇ ਨਾਲ, ਇੱਥੋਂ ਬੱਚਾ ਲੈ ਕੇ ਉਸ ਬੱਚੀ ਨਾਲ। ਇਹ ਹੀ ਇਤਿਆਦ, ਇਹ ਉਹ ਇਤਿਆਦ ਹੈ ਜਿਹੜੇ ਸ਼ੂਗਰ ਵਾਲੇ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਕਰਦੇ ਨੇ, ਸਾਰੇ ਰਸਗੁੱਲੇ ਖਾ ਕੇ ਆਖਣਾ ਮੇਰੀ ਜਾਇਜ਼ ਚੀਨੀ ਨਾ ਪਾਇਆ।